Alessandro Scifiopolo. Vatita Filippo Balandavadana Drutteri. Most of our damage, what we do, Ja Padobalanda Vagna. Aoudhu Billahi Minash Shaitanir Rajeem. Bismillahir Rahmanir Rahim. Alhamdulillahil Awwal Bil كان قبله والآخر بالآخر يكون بعده الذي كثرت رؤيته أبصار الناظرين وحجزت أنفهم الواصفين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين المعصومين واللعنة الدائمة على أعدائهم أجمعين. بسم الله الرحمن الرحيم. قال الرحمن في القرآن أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. صلوات خالق الكائنات رب الارباب ارشاد فرمائند اپنی سچی کتاب قرآن پاک سورۃ المومنین ارشاد خالق دا اللہ تعالی کون پوچھدا ہے کہ میرا بندہ تو دنیا تے کیوں آئے تیرے آمان دا مقصد کیا ہے خالق ارشاد فرمائند ہے ابا حاسب تمنما خلقناکم عبثا کیا تسنے احوام و گمان کر رکھے کہ تسن دنیا تے فضول آئے ہو فانکم علینا لا ترجعون یا تسوان نے میرے دربار چ پلٹ کے نہیں آونا ماشاءاللہ جیو جیو ہند بھی شک اور شبہ بھی نہیں اساں تو آئے بیٹھے اپنی منشا اللہ نایا دنیا چ خالق دی منشا نال آئے ہیں کوئی اپیل درخواست نہ سے کیتی اے خالق سانو دنیا تے بھیج نہ خالق نے اپنی منشا نال تے کو پیدا کیتے جے شہر چاہے پیدا کیتے جے قوم چاہے تن پیدا کیتے جے سورج چاہے تے کو دتی تے کون پوچھن اس اے میرا بندہ تو دنیا تے ونن واسطے تیار ہیں یا نہ اپنی منشا کون تو کندن مخفیا حدیثِ خود حدیثِ رشادِ میں ہیک لکا چھپا خزانہ ہم احباب تو میں نے چاہا کہ کوئی مخلوق پیدا کراں اور وہ مخلوق میری معرفت حاصل کرے تو خالق کائنات نے اپنی منشا نال علاقے چاہے تینو پیدا کیتے تینو پوچھا نہیں سو امیر خاندان یا غریب خاندان وہ اپنی منشا نال تینو بھیج ہن تیرا کم ہے کہ خالق کائنات دے حکم نال اساں آئے بیٹھے ہیں یہ مدرسے دا جلسہ عام مجلس نہیں اتھا اصلاحی مجالس دی ضرورت ہے کہ سارے عقید صحیح تھیمن سارے اعمال صحیح تھیمن خالق ارشاد فرمائندے تو سو اپنے آمن دا مقصد ہی سمجھو
ازار اے مدارس دینیا ان دے وچ شک نہیں ان دا نصاب ہی خالق نے آپ پڑھائے پڑھاون والے استاد بھی خالق نے آپ بھیجے نہ تیں جڑا نصاب بنائے نہ تے پڑھاون والے تے بھیجے اے خالق دے قرآن خالق دا نصاب ہے محمد و آل محمد کے پڑھاون والے کشنو دی امام زمانہ بنا در سلوا اے نصاب ہی معصوم ہے پڑھاون والے بھی معصوم ہے اے تیرا خاص ہے انہاں کول کتاب تو معصوم ہوئی لیکن پڑھاون والے انہوں نے آپ بڑھا دیتا لانا تیرا عقید ہے نصاب لہم محفوظ جو آیا ہو پڑھاون والے خالق نے مقرر کیتے استاد تے کو نے پوچھا کہ میں جے رہے نبی بھیجاں یا نہ بھیجاں ماشاءاللہ جیو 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 آپ پیدا کر کے نبی بھی آپ بھیجیں اسی طرح امام بھی خالق نے معصوم بھیجیں کیا کس واسطے آئیں اصلی اس اللہ واسطے کہ خالق نے نصاب پڑھا کے بھیجا یہ اصلاحی مجالس انتہائی مشکل ہے ایک بولنا مشکل ہے دوجا سمجھنا مشکل ہے عمل کرنا تو اپنی دور دی گل ہے سبحان اللہ جیو جیو ایک اب مدرسہ دینی ہے ان دے وچ خدا دا بھیجو نصاب پڑھایا ہوندا ہے اللہ تعالی دی طرفوں جڑا استاد مقرر او پڑھیندے ہیں نہ استاد شک کے تے نہ کتاب شک دونوں معصوم ہیں تیرے نزدیک ساری دنیا ایک پاسے تھی کھڑوے قرآن میں پاسے قرآن تو بجنا پوسیا لوگوں کی منشا نٹ جس طرح نبی و آل نبی خالق نے خود استاد بنا کے بھیجے معصوم استاد جن شک اور شبہ نہیں لوگوں کے تجر امام ہن وہ بناوٹی ہن امام خالق کی طرف آئے تو یاد رکھو یہ نصاب حق کے استاد بھی حق کے وہ بھی سچن نصاب بھی معصوم کتابیں اور ہاں امام بھی تیرے معصوم ہیں نبی بھی معصوم نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حضری نعرہ سلمہ خالق برمیند ہے بات کو نہیں خالق دا ارشاد عبادت بناونا میں اللہ دا کام میں تسا عبادت نو بنا سکتے اسی طرح خالق دا فرمان ہے عبادت دی منظوری میں اللہ دے ہاتھ دے چے والے ہاتھ دے منظوری کوئی خالق جدا حکم قرآن بھیجے انی تارکم فیکم الثقلین ہمیشہ سنندا رہنا ہے جناب رسول خدا ارشاد فرمائیں پہلو چیزیں تیری ہدایت واسطے چھوڑی ہوئے ایک اللہ دی کتاب اور دوجی اہل بیت قرآن کو پوچھنا پو سی جہاں قرآن کے مطابق تو عبادت صحیح جی قرآن کے مطابق نہیں وہ تیری من گھڑت ہے آل محمد وہ معصوم استاد ہیں کہ جنہوں نے اپنی جانا دیتی اور کانے ان خدا کو دنیا چ قائم اور دائم رکھا سج واسطے ضروری ہے کہ اصا سپہلے سوچوں اپنا عقل دے نال کہ خالق کائنات کس مقصد واسطے اسانو دنیا تے بھیجا ہے تیرا دن رات تیرا دن گزرتا پے تیری زندگی دنیاوی ختم پی تھی لوگ آ جائیں کہ بچہ جوان پیا تھی
ماں پیو آ دین بچہ جوان پیا تھی دے نا نا تو دنیا کو دور تے آخرت قریب پیا تیرا کام اے ہا تو سوچے ہا کہ میں آیا کیوں آکل جیاں جوہر خالق نے دتے جڑا تو پیدا ہوئے انسان دی زندگی دن ب دن کم ہوندی پئی تیری زندگی گھٹتی پئی ہے تے آخرت دے قریب پیا تھی ایک شخص دو سڑک دتے دوڑ لائی ویندے نہ رات دے دے نہ دن دے دے نہ سردی دے دے نہ گرمی دے دے ان کو جو کوئی پوچھے اے بندہ کتے جا رہے ہیں ان کو مڑی ایک پتہ نہ ہوئے میں کتے ہوئے اس کو زیادہ احمد ہوئی تیرا سفر آخرت جاری ساری ہے تیرا ان کا سی میں جو کوئی عقل مند ہے کوئی ہر بنو آسی خان صاحب شاہ صاحب میں بڑا عقل مند ہاں تو جے کو یہ پتہ نہ ہو کہ میں دنیا سے کس مقصد واسطے آیا میں نے کیا کرنا ہے اے قرآن جالج پیے چولیاں دے وچ ولیٹا پیے اے نصاب خدا دی طرفوں آیا ہوئے لوہے محفوظ توں وہی سید الانبیاء تے ہوئیے او جڑے تیرے کول گھر وچ موجود ہے پھر کون پوچھو کیری عبادت صحیح ہے تے کیری عبادت غلط ہے مشنودی امام زمانہ بلند دار سلوان شک اور شبہ بھی نہیں پڑھنا اور سارے لوگ دنیاوی تعلیم تو بڑا رغبت کرے سن لیکن دینی تعلیم دی طرف توجہ کوئی نہیں اے کم ہے اے پرانی آزاداری مولا حسین دی قائم قائم چلی آئیے لیکن ان کا مقصد بھی ایسا نہیں پہچانا مولا حسین علیہ السلام نے یا بقیا ائمہ طاہرین نے اپنی عظیم قربانیاں پیش کی کس واسطے دین خدا کو قائم کرنا ائمہ خدا دے جتنے قربانیاں ہیں اس دین کو بچاون واسطے یہ قرآن جڑا ہے یہ اللہ دی حکومت اللہ ہے کہ تساں اپنے عمل قرآن نال فٹ کرو تو اگر قرآن دے مطابق ان سچے ان دا ثواب مل اگر قرآن دے مطابق نہیں چاہے جو بھی عمل ہوئے تیرا دن رات نماز چاہ گن نماز جو قرآن دے مطابق دا حق اور سچ جو قرآن دے مطابق نہ ہوئے وہ باطل آزاداری بھی مولا حسین دی عبادت ہے ان کو قرآن نال فٹ کرنا پوتی چاہے جو قصید ہے چاہے نو ہے چاہے ٹوڑ ہے یہ قرآن دے مطابق یہ تو سچ جو قرآن دے مطابق نہیں من گھڑت ہے نہ ایک تیرے بجا لاؤن کا کوئی فائدہ نہیں جن کی شک اور شبہ نہیں تو وہ مقدس دین تیرا جیسا نصاب خالق نے آپ بنایا ہے استاد بھی آپ بھیجے نے نہ تو استاد تیرے اختیار چن نہ جو رہے کتاب تیرے اختیار چن قرآن دل المتقین میں ہر کہندے واسطے ہدایت نہ ہاں دل المتقین میں تو متقی لوگوں واسطے ہدایت بن کے آیا بڑائی شروع شروع اعلان ہے لارے بفی میں وہ کتاب جہد کوئی شک و شبہ نہیں دل المتقین میں متقیاں دی ہدایت بن کے آئی ہر کہیں دی ہدایت نہ مولا کائنات امیر المومنین فرمانے حضور دا فرمان ہے انا امام المتقین میں متقیاں دا امام اذان چ سندا رہنا صبح شام
اذان ملدی اے مؤذن آدے اشہد ان امیر المومنین و امام المتقین اندین گواہی کہ میں مولا گواہی دینا تو مومن دا بادشاہ ہیں اور متقیان دا امام ہیں اندین شک اور شبہ بھی نہیں ہا ہم حضور فرمائنے متقی بن دیں دا شیعہ بن دیں شیعہ بناؤ دا جنت تیری ہے علی علیہ السلام ہر کہندے امام نے نہیں بھولنے لگے تے کو وہ تو صرف متقیاں دے باؤں کان نہیں سنتا ہے سجوں سننا ہے ابو لنگھا چھڑے نے کدی سوچا بھی ہی آ علی تے امام اے صحیح اپنی منشا تھی علی دا شیعہ تو وہ ہوندا ہے جڑے علی دی منشا تے ڈرے اپنی منشا تے نہ ڈرے کعبہ بھی نہ گڑے اے مجلس حسین وہ عبادت جن شک اور شبہ بھی نہیں من بکا او ابکا او تباکا وجبت له الجنہ جرا مظلوم حسین درویا یا روایا یا رومن دی شکل بنائیو واجب ہے اس واسطے جنت اے لیکن اے مجلس خالق آپ قبول کرنی اے کہیں بھائی قبول نہیں کرنی اسا جو آکو بلانا تھا کہ مولی مقرر بس دھوڑ مچا دی تیز کامیاب ہوئے رو زیادہ ہوئے نعرے زیادہ لگیں نن اے دلیل اے کہ قرآن دے مطابق تیرے عمل ہیں علی دے مطابق مولائی دے عمل ہوئے تو وہ تا قبول اے وہ جنت جو گئے تھے لیکن جنہاں دا سنوں پتہ نہیں کہ اے کس طرح جرا من گھڑت افسانے شروع کر دیتے اور نہ ڈٹھا کہ قرآن دے مطابق ہیں یا نہ ایویں کوئی نہ اے ذرا دیکھنا پو اس دین دے اہل بیت دا بہت سرمایہ لگا پے اساڈی تا کچھ نہیں لگا اساں تا آئے بس مجلس حسین رواجن چلی آن دیئے اہل بیت دے دیکھ رواجن چلے آن ازا یہ نہیں سوچا کہ نہ دی حکومت بھی واجب اللہ فرمائے دے ان الحکم الا للہ حق حکومت سوائے میں اللہ دے کسی کو نہیں میری مخلوق کے کوئی حاکم نہیں سوائے میں اللہ تعالیٰ دے پیدا میں کیتے رزق میں دینا بہت حیات میرے ہاتھ چوں میرے بندے دا کوئی حاکم اور حاکم افسر نہیں ہو سکتا سوائے میں اللہ تعالیٰ خشنو دیے امام زمانہ بلند تر سلوہ ان الحکم الا للہ حکومت کرنا نہیں مگر اللہ کو ٹھان دے اللہ دی مخلوق دا کوئی حاکم نہیں ہو سکتا جب تک کہ اللہ تعالیٰ آپ حاکم نہ بنا اطیعوا اللہ واطیعوا الرسول فاتبعوا الامر منکم اللہ دی منو اللہ دے رسول دی گل منو اور امام دے فرمان تے چلو ماشاءاللہ جیو جیو یہ کیا ہے مولا علی دی حکومت منے سے انہاں دے فرمان تے چلتے تیری عبادت قبول ہو سی انہیں شک نہیں ہا رسول پاک نے غزیر مقام ارشاد فرمائندا ہے من کن تو مولا فہو علی مولا جیندا میں حاکم ہاں دا علی بھی حاکم اے حدیث ہے یا سارے سنی شیعہ یہ حدیث نقل کریں ان اساری تا ہزاراں کتاباں چھپیاں تسارے بھراواں دی لکھو کھا کتاباں چھپیاں سب دے وچ یہ حدیث موجود ہے کیا کہ حضور ارشاد فرمائیں مولا کائنات امیر المومنین مومن آدم امام ہے حضور نے خدیر مقام حاکم بنائے
علی کو کہن دے اُتے پوری اپنی مخلوق دے اُتے دیس واسطے ذرا سوچ کے عمل کیتا ایویں نہ جڑا تھا کہ بس جو میں پڑھ رہی ہاں صحیح پڑھ رہی ہاں نا پھینکنا پوری قرآن دے مطابق کرنا پوری ربا تعلن للقرآن یلنہ القرآن جناب معصوم فرمائیں بہت سارے لوگ قرآن پڑھ دیں الٹا قرآن اسے دلانت پڑھ دے قرآن ثواب دی جاتے عقاب دیں کیوں زبان نال پڑھ دیں لعنت اللہ للظالمین ظالمہ تے لعنت ہوئے ظلم کنو روک دے دیں پڑھ دیں لعنت اللہ للحاضرین او جود کنو او روک دے دیں یاد یہ پڑھے اقیم الصلاۃ و آت الزکات نماز ادا نہ کرے زکات ادا نہ کرے یہ پڑھان دا کوئی ثواب نہیں تا خالق کائنات نے تے کوئی جیا معصوم پاک ہادی عطا کیتے کہ جیا ہادی کہیں دے نہیں جیا جی ہادی اصا کو خالق نے عطا کی او سچن قرآن چی ارشاد فتق اللہ وکون مصادقین تقوی اختیار کرو اور سچاں دے نال ہو گئے کرو ہن سچے کوئی ہن نا جن دے نال خالق نے حکم دتے اُتے بارہ معصوم نبی اور معصوم انہاں دے قول تے چلنا ضرور تے واجب اس واسطے ذرا سوچنا ہے کہ قرآن دی کیا قدر ہے سارے نزدیک آیا اللہ دا بنایا نصاب پوچھ دے یا اے وزارت اسمبلیاں دا ایک نصاب جڑے پڑھائے بن وہ پوچھ دے قرآن ہو جود قرآن گھر چ موجود ہو سی ان کو پڑھ سی کوئی نہ پڑھ سی کوئی تا مانا نہ سمجھے سی مانا سمجھے سی تا عمل نہ کرے اے خالق کائنات کی کتاب قیامت دن پر یاد کر اے خالق کائنات میرے پپو سے گندے ہن اکھی تے لیندے ہن لیکن میری گل نہ منے گل نہ منے دے اے قرآن پاک اللہ دی حکومت دا لاہور قانون ہے جب تک اندے مطابق تیرے کردار تیرے اعمال نہ ہوئے او قبولیت مقام تے نہیں پہنچ سکتے تے اس دعا سے عقل شعور خالق نے تینوں دتا ہے او اکھیوں میں تے انسان کھوپے چا چاڑے بے کھٹے گھر وجے ہر کوئی آسی چنگا سے ان کو گیا گا پٹی چا بسی کھوپے چاڑے تن صحیحوں میں گڑویں چا پاوے سنے کوئی نہ جاد رکھ اللہ نے نعمت عطا کیتی اس نے دا کول کم نہیں دیتا تج رکھ اپنے کن گن میں چا پاوے کوئی اہم آکے جن حد صحیح ہونے کاروبار نہ کرے پیر صحیح چلتا نہیں زبان صحیح یہ بھولے دا نہیں اہم آکے جن دا عقل ہووے تے عقل نال سوچے نہیں آم کام دیا تیرے جو دن رات دوڑ لگی پئیے سردی اور گرمی نہیں دے دا دوڑ لائی وے مولا فرمانے ہے انسان تو سواری تے تو سوار ہے ایک دے سفید تے ایک سیاہ سفید سواری دن ہے سیاہ سواری رات ہے سواریاں ہیں کہ ایک کدی رکن والی نہیں انہاں دا اڈا ہی کوئی نہیں انہاں دی بریک ہی کوئی نہیں سوار جڑا چھت کے قبر دے ٹوئے چ گھر ہوئے سی یہ سواریاں چل سن رہا تے تیری زندگی ختم ہو گئی سی تے تیرے اس وچ شک او صبح بھی نہیں خالق کائنات یہ امتحان ہے جو کرے سے اس کا پھل قیامت دن ملتی ہے جو اگر تو نے خلوص نال عبادت سمجھ کے کیتا تو کئی گناہ تن ثواب زیادہ ملتی ہے
جو نام بری واسطے شہرت واسطے دکھاوے واسطے پیسے واسطے کرے تاہیں دا کوئی بھی ثواب کوئی انشاء شک اور شبہ بھی نہیں. بس ایک جملہ چونکہ وقت تو تھوڑا ہے. خالق ارشاد فرمائیں گے میرا بندہ عبادت کرنا رہتا بہن ہوتے ہیں بے شک کوئی جرہ عبادت کرے سی جہنم دے ڈر کروں کوئی عبادت قبول ہے جہنم دے خطرے کنوں کوئی جرہ عبادت کرے سی کوئی جنت لالچ واسطے عبادت کرے سی ایندے مرتبہ ہے. اور عبادت تو جب خالق امیر المومنین ارشاد فرمائے اب حسجت تو محبت تو لکا ہے پالا ذات میں نے عبادت جنت دکھات نہیں محبت تو خوف جہنم جہنم دے خوف واسطے میں عبادت نہیں کی تھی بل وجد تو اہلا للعبادت میں نے تین لیک عبادت دیکھا اس واسطے عبادت کی تھی تمہولا کائنات دے فرمان تے چلنا تیرے واسطے ضروری ہے. انہوں نے یہ مصائب برداشت کی تن جن دی حد ہی کوئی نہیں ہو. بس ایک جملہ جناب زینب عالیہ دا حضور فرمانے یا علم مظلوم اے مظلوم بھائی ایل مصائب اشتکی میں کیری کیری مصیبت تیرے زمانے واسطے کیری کیری مصیبت رو وطن وطن ہون تے زینب روے تیرے احرام تروڑن تے زینب روے تیرے جواناں دی شہادت تے رواں تیرے جڑے یتیماں دی قربت تے رواں اپنے جڑے لبا اپنے چادر لگی چ بھجن تے رواں آخری جا آزادی فرمانی ہے یا پھر مظلوم اے مظلوم بھائی سب مصیبتاں زینب بھول ہوئے سی لیکن ایک مصیبت زینب کو مرد دم تے نہ بھولی او کیڑی زینب کی مصیبت جناب فرمانیاں واندے دریا دے کنارے تو تھے اے مظلوم تیرا پیاسا شہید ہو گیا اے زینب کو مرد دم تے نہ بھولی میں ڈبے زینبی ادنال موجود ہم مولا مولا حسین اپنے قاتل کو پانی منگتے ہیں اے شمیر میں نو قتل ہی کرنا ہی تا ایک گھٹ پانی دے چا میرا جگر کباب ہو گئے اولین آدھا حسین تیرا عقید ہے تیرا بابا ساگی کوثر ہوتی اسے بن کے تو دنیا دا پانی تینو نہیں بھول سکتا حضور فرمانے مولا حسین کے دامان یا سہارا دے شہید نہیں ہوئے بلکہ وہ دے درا دے کنارے دے شہید ہوئے داخل مظلوم اے مصیبت زینب کو مرد دم تائیں نہ بھول سی جناب زبینا فرمانی میں گیا روح دل مقتل گاچ گیا باب دل اشیاء دا پتہ نہ لگتا یہ چاہے گو کیونکہ مولا دا ساری کوئی نا مورا دا لباس ہی کوئی نا کٹوے گل دے جناب زبینا فرمانی میں نے منہ رکھا اور رونا شروع کیتا عالم غشی باب نے میں وصیت کی تھی اے زینب حضور فرمانی جناب تو کہنا کہ اے بابا نے میں کو وصیت کی تھی کیڑی وصیت حضور فرمانے اے زکرن واپس مدینے وال ونجائے میرے شیعہ کو اے وصیت سنائے کیڑی وصیت شیعہ تی مائن شرب تم اے میرے شیعہ جڑا ٹھڈرا پانی پیوائے میں مظلوم دی فضال کو یاد کرائے کیویں میں نے اندر واسطے پانی منگا پانی دے بدلے
تیرا نال جواب دیتا گیا سبیا او جڑا مصیبت تھا جے جناب زینیا جناب زینا ہمیشہ یاد کرنا اور تیرا مظلوم امام بابے قربان پینتری سال سجاد زندہ رہن دن کو روزہ رکھیں نہ رات پڑھ کے عبادت کریں روزے دے سار دا ٹائم آویا غلام جام پانی دکھے لویا تیرے مولا دین پانی دے بویا ساختا رونا شروع کر دے منہا غلام دا مولا شہادت پر کرامت اتنا گری اور بکھا کیوں کریں دے ہو تو جناب اساں تے جڑے مصائب کسی کتاب تو پڑھ کے یا ذاکر مولی نے پڑھے روندے ہیں مصائب ہن بلکہ اکھیں دے نال لکھے ہوئے ہیں تالور حضرت فرمائیں نے اے غلام تے انصاف نہیں کیتا میں یو یوسف دے جناب یعقوب دے پوتران بارہ ایکو غائب ہویا کیوں اتنے رونے کے قرآن بار بار بچا تب جناب یعقوب اتنے رونے کہ اکھیں سفید ہو گئیاں بینائی لگی گئی جناب فرمائیں نے بے شک لیکن تینوں پتہ ہے مولا جتنے مسائل گزرے سب دیکھ میں شریک ہوں حضور ارشاد فرمائیں نے شہادت ساری کرامت ہے ان بھی شک نہیں لیکن کیا یہ بھی کرامت ہے بازار دربار جو سادیاں کیاں بہن کو پت کرایا بنے حضور فرمائیں نے دمشق دے اوقادو دلیل میں سجاد کو ذلیل و خوار کر کے دمشق بازار چ پھرایا ویندا حالانکہ جدی رسول اللہ میرا نانا رسول خدا ہے اور میرا دادا امیر المومنین علی لعنت اللہ علی القوم الظالمین مومنین نے جس نے دعا دی اپیل کی تھی ہے خالق کائنات مومن جتنے مریضوں کو شفا کامل عطا کر جو رزق اور کو نہیں انہاں دا روزگار مہیا کر اے پالن والی ذات جڑے سارے قیدی ہیں انہاں دی